رڪ ڏيو. الائي ادارو موقعو ڏنو آ. علي اڪبر لال جيئن شبير کي ڏٺو، اک بند ڪئي. مولا فرمائي ٿو، اڪبر لال، ڇا ڏٺئي؟ روئيندي فرمائي ٿو، يا ابتاه اني وقعت علي الارض، بابا، مٽيء تي ته مان ڪريو آ، تنهنجي ڏاڙهيء ۾ مٽي ڪئين آئي آ. يا حسين، الله پوء قبر زهرا تي پڄائي. مولا پرزو قبول فرمائي. الله پوء قبر زهرا تي پڄائي. مانو مانو مانو. روئي فرمائي ٿو، بابا، مٽيء تي ته مان ڪريو آ، تنهنجي چهري ۾ مٽي ڪئين آ. شبير فرمائي ٿو، انت وقعت مرة واحده، اڪبر لال، تون هڪ دفعو جهڙيو او، مان تو تي پڄڻ تائين ڪئي دفعا ڪرندو آيو آهيان، چوندو آيو آهيان، ڏس منهنجو اڪبر ڪاٿي لٿو آ. يا حسين، يا حسين، مانو ڪر، مانو ڪر، مانو ڪر، مانو ڪر، مانو ڪر. شبير فرمائي ٿو، اڪبر لال، تون هڪ دفعو جهڙيو آ، مان ڪئي دفعا ڪرندو آيو. سنڀالجو پاڻ کي. جيڪا روايت ٿو پڙهان، سڪينه ٿي چوي، اما فضا، هڪ دفعو بابو ڏيکار، ڪاٿي آ؟ جنهن جي اک ۾ ڳوڙهو نه آيو آ. جيئن جناب فضا سڪينه کي کنيو، سڪينه جملو چيو آ، يا اما، من الذي عجوز عند اڪبر؟ ڏسي آ اهو سفيد وارن ۾ اڪبر جي مٿان ڪير ويٺو؟ يا حسين، يا حسين، الله قبول ڪر. ادا دفعا، ادا دفعا روئي، مانو ڪرا. روئي چئي ٿي، اما، ڏسي اهو اڪبر جي مٿان ٻڍڙو ڪير؟ فضا فرمائي ٿي، سڃاڻ، تنهنجو بابو آ، اڪبر جي موت حسين کي کائي وئي. اڪبر روئيندو چوي، بابا، ٻيو ڪجهه نٿو گهران، هڪ عرض اهي ماءُ سان ملائي. ماءُ جي ڪوشش هوندي آهي ته مان آخري دفعو پٽ کي ڏسان ۽ اولاد جي ڪوشش هوندي آهي ته مان ساهه پنهنجي ماءُ جي جهولي ۾ ڏيان. روئڻ وارو شبير مولا اڪبر کي هڪ پاسي ڪوندو، ٻيو حصو زمين تي جهڻي ٿو پوي، ٻئي حصي کان ٿو کڻي ته سر زمين تي جهڻي ٿو پوي. شبير فرمائي ٿو، اڪبر لال، پنهنجو ٻئي ٻانهون منهنجي ڳل ۾ لاءِ، ايسي تائين نه دنيا ڇڏجان جيستائين ماءُ سان نه ملايان. حوصلي سان ماتم ڪندو ته مان جملا پڙهندس. روئڻ وارو شبير اڪبر کي کڻي چند قدم هليو. هي ظالم چون ٿا، جيترو وس لڳي هلايو، حسين کي اڪبر کڻڻ نه ڏيو. مولا جيئن اڪبر کنيو آ، ڪو ڪٿان تير ٿو هڻي، ڪو ڪٿان نيرو. ائين زخمي پٽ کي سمهاري چوي ٿو، حيا ڪيو، جنگ جيئرن سان ٿيندي آ. او منهنجو لال لحظي جو مهمان آ، ڇڏيو، مان هن کي ماءُ سان ملايان. الله قبول ڪري، الله قبول ڪري، الله ماتمداري قبول فرمائي. شبير مانو، شبير فرمائي ٿو، حيا ڪيو، جنگ جيئرن سان ٿيندي آ. منهنجو لال لحظي جو مهمان. هاڻي اوهان ڄاڻو روايت، ڏٺو سٺو شبير اڪبر کي کڻي آيو، سڏي ٿو چوي، اما فضا، ادع امه، جلدي ڪر، اڪبر جي ماءُ کي سڏي. روئڻ وارو جيئن فضا يا منهنجو ماءُ ڀينرن جي حصي جو جملو آ. ڇا ڏٺو تنهن بيبي ليلا خيمي ۾ هٿ پئي ڏيڻ. فضا پڇي ٿي، ڇا ٿي ڳولي؟ روئي ٿي چوي، اما، جلدي ٻڌائي، خيمي جو دروازو ڪاٿو آ؟ جڏهن کان اڪبر هليو ويو آ، منهنجي اک. ڏينهن به نه آئي. روئڻ وارا هجو ٻيهر ٿا پڙهايو اڳيون ڏاڍو ڏکيو جملو آ بيبيون سڀ گڏ ٿيو. شبير فرمائي ٿو بيبيون جلدي ڪيو اڪبر کان موڪلايو اڪبر ڇڏيون ٿو وڃي. هر هڪ بيبي ملي آ روئڻ وارو هڪ سڪينه جيڪا پري بيٺي آ الله نه ڪري ڪنهن جي ڌيء پرديس ۾ هجي سڀ ملن ٿيون سڪينه پري بيٺي آ شبير سڏيو آ سڪينه هلي آ لهوي جو مهمان ٿي هٿ ٻڌي ٿي چوي بابا مان ڪجهه نه گهريو آ اڄ گهران. مولا فرمائي ٿو ڇا ٿي گهرين منهنجا گهوٽ پٽ پسي ويا اٿئي مان ڪربلا ۾ غريب حوصلي سان حوصلي سان جوان مون کان ڇا ٿي گهرين منهنجا گهوٽ پسي ويا روئڻ وارو بابي جي قدمن تي ڪري آ سنڀال جو پاڻ کي هٿ ٻڌي ٿي چوي بابا تون هڪ دفعو اڪبر جي زندگي وڌاء. سڪينه ڇا ڪندينء؟ ائين ٽٻي تي چڙهي منهن ڪيئين مديني ڏي. سڏ چوي ٿي صغريٰ تانگ.